تو درہباد شرپندے گجدارو کچارو کھاں ہرند جاگا نشتگت و شبرا سلامت بات ہے غم غلطی مجھے بات شرپندہ زند بے وفائیں سنتی مردم نزانت کے مردم کجام وقت دی محمد سی ڈاکٹر نے کچھم پلی باروا کے رستو وتی وشبوی ارجگا تالان کت بلے چھ وحدہ پیسر گم مرتو یہ وشبو چما گسر جی اوما گپا ہاں ورنہ مرگیں ہم ملزم کریں آئیے زندے تبے باروا آئیے زندے باروا آئیے گون شومک بزن کینسر جنگو مڑے باروا اس ارجمے وحدہ آئیے و آئیے قبول جنجال و جیڑانی باروا مرسی مغنشوا امترا امر ظفر 19 جنوری 2005 چھکی چھا 70 کلومیٹر دور متون پہ دبل گومازیا ولی امر ظفر 19 جنوری 2005 چھکی چھا کے ساس 70 کلومیٹر دور متون پہ دمک گومازیا ماں ظفر اکبر کے ساتھ ولی عمل جانے عمر 9 کی 4 سالت کے آہاں لڑے تو کراچی جلگہ شہرہ جامعی ہوتا آئیے کماش ظفر اکبر واحگت کے وطی زہگے رجنائیں باندھا تھیاترا آئیہ وانوی یکو دو سال پد ہما وانک جہاں داخل کرن بود بداتا یا کراچی وشن اروادی کے مجھوسکت کے عمل تر کراچی وشبید گوشتی انہ بلے عمل بودشتی و جان زاکیت ہوگوں وانگو زانگا مزرین ہو بواہگی داشتی وانگو زانگا امرائی ازود گو کراچی چھاگرد آجناک بودتو وطی وانگ جائے تہا گو جوان نمبرہ پاس دوان گونو کے زمان گرانگا وطا حوالی کی وما سوشل میڈیا پا وطا ہزاران دوست و سنگتی درگی واٹس اپ فیس بک ادھگے چاگردی رسان دران آوار کرتے عمل جان گیشتر حماد وحدہ چاوتی ملک کو اندو دمگا چاہوید در ملکا گیشتر نامدار و پجارو بود کے ایاما ٹک ٹاکا بلوچی صوت گوشت شہر گوشت و ازکاری ملکت چاہیے ازکاری آئیے تہا وقت بھی صحیح پدرت مردمہ سک دوست آئیے دوست و سنگت پائیے گداری گندگا مرادی بلے جندی چھنائیے سکیں لج ہو بیہ برین زاکیت اگر کسیا دی پدیمہ بدیسن تا آئی گمانم نکت کے ایک کسان سالیں سہک بزان عمل ظفر امیشت کے سوشل میڈیا تہا وطی اس میں درنگاز لیا کم من ٹک ٹاک کا میمز جوڑ کم دیکھے باری اوڈے مزن نامی کارانی گیگا دیا کم عمل جان گو زندے نوکے رنگان گو نوکے دنیا گل شادہاں چو عوارت کہ آئی سماؤ نوید کہ کدی رستو مزن بود اتا زندے چاردمی سال بہار اثر لاگر و کسان جونی عمل جان بازی بودشتہ نیوان بود پمشتہ کراچیا کے ساو زیمری مرانشی بودیا لفظاں کی دیوانی بود وطی کماش ظفر اکبر آرہا ہوجی کو کہ منا برد ہو منا یاد ہے کہ 2018 کے ماں آرٹس کونسلر رئی بخش ناز شرفہ کے بلوچی میوزک پروموٹر سوسائٹی ہے مراگش برجم دارک بودگت عمل جان چا درستان پیسات گوتی بلوچی کو چپوشا کان دیوانے اولی سفا نندو کن عمل دین دنتانانی برزی آروب کان بری بری بوندا تو اناگتا پدا وشو بوتا منا یاد ہے یک روچی میں لوگا لہتی مردمانی سبارگت ورگ سرانشتگت آئیے دنتانی کت پدا درستا کلاک بس کے عمل نو تو پی گئے لنٹانی چیرا بچکندگی جتی ہوتی کب تک دنتانی چیتو دوتا بلے آواتی مارا چوشیں گمانی نیست کے آروکانی ریش بوا کو دنتانے کپگ آئیے نادو آئیے آگے جائے ظفر اکبر منی کسانی سنگتی ہے نا رانتی زپراؤں کراچی منی بڑا بازیں باڑے لوگی بدل کھنان تب پدا منی ہمسائے پتگت میں یکی بلڈنگ گانے ہوگی مکرانہ کراچیا ارجاگا کے لفظا کی دیوانی بود منو ظفر پچی کا شکر دسمبر 2018 گڑسرا دیرہ غازی خان سنگتا منا ایک مشاعرہ یا دعوت آدھا آروچی من کو ظفرہ مسنے دزمندی کت کے من تو مشاعرہ رہا
بھلے نزانا ظفر آروچی بارے دنیا و جہان چیچو نیمون و بہانک من یو کشتا مشاعرہ شعر ون پدا واتر رگایتا برسا سوارتا کہ ظفر میسج من سر کماش ہمارا یل ہما دوانا من ظفر فون کت ظفر گلوتی کیت تو گاڑی سوارت گوتی قولا گوما زیر اوداد عمل جان ہوں گا وہ آئیے نزور تپی ہوں گیا ماسٹر اکبر صاحب ظفر کماش یا کلکندگو مہربانی انسانیت وش و درانی مردمیت انچو اناگا نندگی جاگا کب تگت کچھ دکو دماغا ہونا سکتگت وہ مردمہ ڈاکٹرہ بڑھتگت بلا آئی کوڑے دنیا ہما ہوتا یا رہا واجہ ماسٹر اکبر صاحب سیپاتیا ہا ہمالے تپ برزبو آتی کچھ عمود ڈاکٹرانی دارو درمانا یہ چھوڑا دارن گوڑا دانشو یہ بانو کے ماتا پر لاچاری زورت تو پدا کراچی آ دونوں روچا کراچی اسپیتال یا پیشدارہ گود آئیے ٹیسٹ کرنا گودتا بلے منی لوگیا گوشت کہ ڈاکٹر ہمارا دوائی داتا ہے وہ ٹیسٹ ہم کو تجھائی بلے گوشت ہے کہ یہ ٹیسٹ شرط نہ آئیے دیکھے ٹیسٹی مسترین اسپیتال میں کرائی یہ وادی شپت منگوشت باندھا صوبہ محلہ دیکھے مسترین اسپیتال میں پیش اداری 14 جنوری 2019 ہے صوبہ محلہ منوتی زہگ وانک جہاں ساکو تریتن اور نوکی عرصبند وداری تنگ کے منی لوگ یہ ٹیلیفون دا ٹیلنگ در جاتا چلو کی ترانی پا دا ساک تکان سنت زود گوشتے عمل پسیلہ کب تک بیوش بود تک چاہیے دپا ہونا سر کو تک پسیلے تا بند بود تک دانشہ پسیلے دروازہ پوشتر در تو زود کنٹرو منا گنو کی انجر من تچانا چسریا ایک کپان بتا ہو موبائل کشف دانش فون کت وست کت دانش نمبر نہ رکھے من تششنی پلورا جہلا ہی رکھا وہ تھی موٹلا اسٹارٹ کرنا گیا تھا کہ پدام بھی لوگ گیا فون کت کہ عمل دانش و غلام سے نہ زبتا گو آغا خان اسپیتال شکر تو امو دکھو من پا اشتاپ یہ وہ تھی موٹل اسٹارٹ کت وہ دیں پا اسپیتال شکر نزانا چونی آئی رش والمے ستا گوش دمانا اسپیتال سا دانش فون کو دانش فون غلام سے نہ گوشتی ما ایمرجنسی پیش داشت تک ڈاکٹران گوشتا کہ شیئر انڈس اسپیتال پر منا گیشتر جیڑا گیا گیا کہ انڈس اسپیتال پر چاہ آغا خان و مزنی اسپیتال انڈس اسپیتال چاہ آغا خان اسپیتالا 16 کلومیٹر دور گستار من پا گنو کی چاہما دیما وطا انڈس اسپیتالا سا دانش گریو گیت غلام سینم نے دست کے تحابر تو گوشتی کہ ڈاکٹران ٹیسٹ ہوتا ہے وہ دمان یہ پد ٹیسٹ کہاں بلے ایک ڈاکٹر ہے منا گوشتا کہ چا نشانیاں ہمیں پدرن کہ ہی کینسر ہے بلے اللہ ہے دمان یہ پد رپورٹت کن اما یہ کہ مارا ترست اما عمل جان سرا شمک بزان کینسر اور شکر وہ آمون ہونے کینسر بلوچی زبان نامداری شاعر ظفر اکبر بچ عمل ظفر کینسر نادرائیا گرتگ کراچی پرائیویٹ اسپتالہ یہ علاج ہوا گئی ڈاکٹرانی گوشگے کہ عمل ظفر کینسر اما اسٹیج ہے کیا یہ علاج بتکنت بلے آئیے واسطہ مزنی ذرے قصاص 50 یا 60 لک درکاری ابابتا حمل ظفر کہولا چا بلوچستان سرکار و گنجائی سرکارہ کو دس بندی کو تگ کیا حمل علاج یاترا آہاں کمک بکر مری سرا گوشے کوئی کپ پکت دانشا گریوک بنا کت منو غلام سینا اچھے کساڑے منو ایران کو تگت کہ ظفرہ یالا چون بدیا آئیے نزوری کوپگ 2 غم پجی کا چون برداشت کرتا چارو چا پیسر آئیے کھماش بیلان مرچے کا منع یہ آلہ بدیا کہ پیزان کا کینسر ہے تا ہی گما چون برداشت کرتا ماں ایران تا جی لگا تا کہ چیل کرا بلی راستیت ظفر ارحال تا منحال بھی گیا ظفر کے محال دات ظفر و چمن کے ساس 80 کلومیٹر دورت منع یہ مارگو مارشت زان کتنے ہوتا
بلے چاہیے آوازہ من ہمیں مارت کے گمنی حال دے گا گوشے زفر پشت چو نازک کے کانچا بس ششگان کوار منی گوشا زفر چامودہ گاڑی ایک دومی محلیں صوبہ انڈس اسپیتال سکتے من سانت کے آئیے سجیں راہا گریتا گا یہ چمانی تہا عرص بدلا وہ نہیں ہوتا سنگا تو صحیح اترتا ہوتا اسپیتال سائش ہوتا زفر سیاد وارث موت کے ہوتا ڈاکٹر اشرف کے پا علاج یاترا کے ساس 60 لکھ کلدار ارچا کے ما درست اسپیتال دیما کھاپر یہ چیرا نشتے گتا تو زفرہ تسلہ دے گا کہ کیا اللہ ہے اسپیتال دیما کھاپران چیرا چاری نیمنا گمرور دیما مردم شنگو تھارا باریں یہ گمرور دیما کدی کا چیدہ پانا دیتا بلے البتہ یہ مرور دیما کہا دیکھ لگتے مردم نیش ہوتے ہم آئے تھے سوشل میڈیا وسیلہ گا ارجا کے بلوچی نشتگر چلے دل پر دردیں حالا صحیح سر پر بعض نے اچھا ملک کو در ملک کا فون کو تو ظفر دل بڑی داد کے تو عملے علاجہ برچہ بدار مارو وڑی کو کساڑی چیزیں روچہ پر بیساں 26 جنوری 2019 عمل جان چاہ انڈس اسپیتالا دیم پا آغا خان اسپیتالا شفٹ کرا اور ڈاکٹروں ہوتی ارچو درچ گوشتن وہ یم گوشت کے یہ حساب گیشوں بتھائے شب بندہ من اس سک کے بعض مردم ہمیں گلت کند کے میراج بیگانا کی چوتی مردم بے سب سمائے بلے من گوشہ ہی نا عمل جان پمن بری چمانی دیما یک زندگی تجربیت یک راستے تجربیت اوپر راجہ روشنائیں سکینیت پامن ہاترا ملک در ملکا کمک کی کمپینی بندار ورنہ دگو روڑا نسر درکا آہنا گرم چارت نہ سرد نہ رود چارت نہ شب ورنہ پیر و کماش و ظالبولان کے حملے نادرہ یہ حال اس کو آپ کمک قدیم آت کرت لاتیا وطاتا اسپیتالا سر کت عمل جانے علاج بندار کت آئیے کیموتراپی بندار کت بارے عمل جانا چچو کیموتراپی پڑا سکتے آئیے ہوتی سارے کاشن روپ پچھنگا اجبر دل لگتا ڈاکٹران کے گوشت کے تے سراس آئیں دستی بجانا نہیں پدا من ظفر اور دانشہ کول دات کہ توکے ہوتی سراس آئیں ماہم ہوتی سراس آئیں تو پدا ماں ہنچو شم کو کہ تاکہ عمل دل وسو آئیے پیت ماں تو برات دانشہ وارشن تروچ شب اسپیتالا بیوہ بھی سکتے چسند جتا جتائیں پیڑان سیادی دارو کے باریں روچی چیچو مردم عمل جانا چھارا گا اسپیتالا نو دربار ظالبو شاعر نوشتہ کار وکیل ڈاکٹر چاگردی سرو نیک رائی گاشو وزیر و وزیر بارے کھے ہریت کے ہوتی دعانی پل پا عمل ظفرہ شہاوت سالی گوست سالی انچو گوست کساس سالیہ پد یک روچے ڈاکٹرائیں وشیں آلدات کہ عمل نو درہ ہوانت آج کینسر نادوائیہ رکھتا آئیے پہ تو ماں تو برات وارانی کرائی وشیں آلہ پد گلب ہوا گو عبرمی گفیت بلے اما مردمان کے عمل علاج آترا کمک کو تگتا پدوائے آترا وہ تھی درس برسا کو تگتا تچو تاک کو تگتا آہانی دلانی تہا ہوں وشیانی سلواتی شکہ ڈالا کے وہ چارنے مگا مارا مراد باتی کلاو پیگا سبوانی عمل جانا پداوتی چستو ہیر میں سوشل میڈیا بندات کو دیتا ہوں بڑی ہوتی کماش ظفر اکبر شہری علانی کت ویڈیو جوڑے کت فیس بک کا شنگی کت بڑی رنگش ناز و جاڑو کے صوتی گوشت و ٹک ٹاک کا گرنگا روچ شبدوں پب جی گیم آدم گوشت پب جی گیم جنگو میڈانی تہا انچو آوار بود کے نوشہ موبائل اسکرین سراغو یکیا میڈے تگو جنگا آگوشے کو کینسرا میڈا آگوشے کینسرا شکست دیا گوٹی آگوشے کینسرا پا حبدی گار کنا گوٹی آئی سنگتانی کے ساس نو ورد تگت
نو یوکا وتی جندے ہم عمرانی سنگت نہ ہے بلکہ وتے آپ فیس بک واٹس ایپ کے آن لائن گروپ ملکا ڈن پیر کماش ورنہ زالبول یا حال وال کو تھا یا کرسی کو وہ یہ کندگ و مسکرا وہ بازی نہیں بارے چھ کجا کجا عمل جان چاہ رگا یہ لوگ کو اکسکشی شو کو وہ یا گمشتہ من دنیا دش کو عمل جانے کہولا گشے آیا کھولوارے رستری دپا پس کبتگت شادہانی خوش یا بنا پتگت شادہانی خوش یا شکت بنا پتگت بلے گشے ہی شادہ ہی ادا رکیت یک روچی ڈاکٹرائی بدی آلداد کے عمل جانے نادوا یا ہوتی دین پدا تھا بیتا گو پدا عمل جانا شنگ تالانے ہوا عمل جان پدا سن 5 روچا اسپتال تاکتے باوت کرا گو آوا گلو شاعتین دین پدا ایک ردی کی موتا عمل نوچا اسپتال بیزاری گا تھا بلے زفرہ آل نداد کتی کینسر نادوائی پدا ہوا تھا کیموتراپی پدا پیسری حسابہ بندات بطن تا گفت کو بون میرو ٹرانسپلانٹ اثر بودھ زفر دانش ہو آئیے گواران ٹرانسپلانٹ آترا ٹیسٹ داتا کہ ہزاران حسابہ اسی اچھو دا چاہیے اس طرح ڈاکٹران یہ سوڑک کت کہ ٹرانسپلانٹ آترا زفر بیچن کرا بیستو ہفتہ گستا بون میرو ٹرانسپلانٹ کنک بود تو پدا زفر ہونتا 15-20 روچا تحت باوٹ چھتے پاد ہس پاریزی رابندے کے پا عمل جانا کنک بود آہاں کت تاکہ انفیکشن نہ دی پرچنے چھتو پیسر آروادی کے آئی پلیٹلیٹس کب تکے تا ہانا ڈاکٹر کے رب ہوتے تو ڈاکٹر کے شگم شد کے انفیکشن دیتا ہے انفیکشن چھو ورگ یہ ورگا بھی دیکھے مردمی آگا لوگی تا بھی یا دیکھے اچھی ورگ یہ کہ دیکھے مردمی دس جاتا ظاہر ورگ سڑنا کہا تو پمش کا زفر اکبرہ کو آئیے قبولہ عمل جانے واسطہ ارچ پاریزی رابندی کیستا آئیے کوتا آئیے ورق جدا آئیے ساز سامان جدا آئیے فریج جدا فریج تو کئی ورق جدا آئیے گلاس جدا آئیے ایران جدا یک مردمی ایسے گیش آئیے کمرہ شد کتنا کتا اچھو مارک بود کے لوگے کوٹی ہم اسپتال چاگر دی جو چونانچہ جنوری 2021 کا ڈاکٹروں ہوتی دلکوشی کو مظفر اکبر درشان کرتا کہ عمل پلیٹلیٹس روز پر روز وار جہل کپانن تو نو اور نو گوما گرودار ہوا گانے یک روچی من زفر دانش نشتے کہ مچھی لگنے گوشتر میں سوڑک کت کہ ماں NIBDA سرو وہ پہتا کاری ڈاکٹر طاہر شمسی اگوں گندو مل کا وہ مان چکو تو رپورٹ ضرورتا ڈاکٹر طاہر شمسی کی رشتے ہیں یہ رپورٹ چاہتا تھا وہ پتہ گو میں گشتی کہ اس باز بہادر نظار کے اسی چون یہ آئی ڈوز میڈیسن سکتے گا اسی چون کیموتراپی چون برداشت ہوتا چون سکتے گا اسی علاج ہوا باز شرنے بڑی ہوتا بلے نظارہ کہ ایسا پتہ چونی آواتا ہے نو ماچن ریسکی ضرورت نہ کریں کہ پدا آئیشی علاج آئیشی یا آئی ڈوز میڈیسن بھی دیں کیموتراپی آئیے گیش بھی کریں یا ہمارا کہ میڈیکلی آئیے ضرورت ہے آہاں نا گیش بھی کریں بلے منگو ڈاکٹر دستبندی کت محنت زاری کت گوڑا گڑ سرا ڈاکٹر لاچار کت اور گوشتی کے بعد شارع فیصلہ بلی کلینکا بھی آئے وہ پیشنٹ ہوں بھی آئے دومی روچا زفر اکبرہ و دانشاہ عمل جان ضرورت ہو شارع فیصلہ ڈاکٹر طاہر شمسی کے بارے ڈاکٹر طاہر شمسی سجے رپورٹ ایک ردی پدا چاہ رہے تھا پیشنٹ چاہ رہے تھا یہ کنڈیشن چاہ رہے وہ گوشترہ گوشتی کہ مانا پہل بکنے کہ ماں علاج ہے چوتی نہیں لگا دیمہ بولتا یا کسا بھی آئی یہ تیز کے جواب یہ تھا کہ نو عمل جانے علاج بوت نہ کہا علاج دیمہ شد نہ اور یہ سنگتے دوستے مہربانی وطی مشورہ دے گا ہم ایک آگت مانچے تو یکجا کتن میڈیکل رپورٹس وغیرہ تھائیلیٹ دیں باتا کرونا سوابہ در ملکانی ٹریولنگ بند تھا بلے ڈاکٹر ماتین بلوچا دل صدقی دا دیگر کہ شما کاغدہ دیں بھی دیت منشن ڈاکٹرہ پیش دارا اپوائنٹمنٹ کرا
डॉक्टर ऑनलाइन गुश्मा का पुत्रान का जो सुपद का आगाम बुत का मिनसुक के बनी वसवी मन डॉक्टर है गुशन के अमल जाने वास्ता वीजा जारी करेंगे सिफारिश का तो श्रोताएं न आए तुम ये इलाज आदि यक रुचि डॉक्टर वहदात ऑनलाइन डॉक्टर रिपोर्ट पिसरा चाहती है आइए वो अम्मला का पुत्रान को आइए वो जफरा का पुत्रान को दानिशा का पुत्रान को पूरे हिस्ट्री जिसको आइए हिस्ट्री और मालूमात के रिकॉर्डन तो का असर गुस्सा या दानिश गुश्त के तो मोबाइल अब्जूर डरना दर गया पूरा ये बाज दिल पर दर्दी दर्शाना होगा गुश्त I'm sorry माँ वीसा यात्रा गुश्त न करना तो अमल एक कंडीशन नहीं क्या ट्रेवल कुछ देखा ये दरमुल क्या बेहतर ये इलाज डॉक्टर पहली बेटा हमें देखिए जो देखे संगतियाँ देखिए अस्पताले इंडिया अस्पताले पढ़ते थे ऑनलाइन उदा ये पीस कोड कनक गुत्ता डॉक्यूमेंट्स देंदा है गुत्ता रिपोर्ट्स देंदा है गुत्ता ये कुछ डॉक्टर ऑनलाइन है हमा वाला डॉक्टर वो अमल जाना जो सुपत को वो सफर है वो दान से सजे रिपोर्ट आनी हिस्ट्री चार बता ये डॉक्टर हम जवाबदार एक दिलपोशियत तो नुके राजा महलूक का मुल्क दर मुल्क का क्या जगह बलूची निश्चित जफर अकबर है हुकूमत कुदरत पर अमल जाने इलाज यात्रा 1 करोड़ 5 लाख कलदार हर्ष उतरत वो नू आगा खान गुजरात के चलुद्दीन तिरमा अमल जाने इलाज अपना करे शुभा का डरना बुर्द करे बल्कि इलाज वो अधिक डरने नहीं मगा ये जवाब बस आएगा चारे नहीं मगा दिल पूशी तालाना भले शाबाशी अमल जाने पे तो माथा और ये ब्राता मस्तरे ब्राता दानिशा क्या होती हिम्मत दौर न था आगोती क्या ये प्लेटलेट्स कपता आना हाँ अस्पताल बुर्द तो सर को पदा आया वो जनक को आइए तबीयत लाती है रोजा वास्ता शर पदा कि कब पदा आना अस्पताल वो हमें होता बड़ी बड़ी तो 5-10 रोचा हम अस्पताल दाखिल हुए के दाव 5 रूचा नियर्च शश लक कलदाराचे कम ना ये जफर अकबर हो ये फैमिली वास्ता ये कौल वास्ता सबको बर्दाश्त डरने का उन्होंने डॉक्टर मुश्किल के कैंसर है ये नादवा ये दोमी के वे बसते ये गुप तीसरी आहान है ये उन्हें कहा शिंगलू अगाए आहा यकरूची वबू जफर अकबर अगुश्त के हमला गल बिदारे आइए वश करके जो लावे के नो आइए अच्छा एक चीज़ मकान मकानत के ये चीज़ बुआ ये चीज़ मवार ये वादा बॉक्स ये वादा मवाप्स और जाके तरग लूटी रवग लूटी बेबरत हमारे उसके डॉक्टरी गप्पा मुश्किलात अमल जाना गो डॉक्टर मजनी बेसो बावस्ती को आइए कुछ कि माँ गुड़ मकुरा रहा शुभ मन इजाजत है डॉक्टर कुछ तो शुद्ध करे भले तो ये प्लेटलेट्स के बड़ा वार कपन बड़ा उदच आसराती है इसके तरह हूँ जलक भी अमल जान लाजवाब आइए नजात के हूँ दा वैसे मकुराना या गुमाजिया आइए मेतगे मर्दुम चा जिंदे हरसुरे आसरातिया जिमारा उदा वो अस्पताल एक पेनाडोल गोली नरसी उड़ा यार मुंह छू जनक आइए कैंसर गिरदार चोन कनक ये रूसा हमल जान होती पेतुमात सरा जार गिफ्तगत के गिदे डॉक्टर मना मुशिद के तो अर्ची वार्त करे बुआर हर जगह तरबित करे बुरो बल शुमा मना नहीं ले शुमा मना उसे ये बिखा मका मनी गप्पा हल्लम सानक के अमा दमाना अमल जाने माँ तो पिते चम अर्स भले हाँ वो ती चम्मान अर्स तहाई बुरता वो तसल्ला दादा 20 अप्रैल 2021 के शपे 9 मंचा डन्नात का होती मोटल पार्किंग का पार्क कुछ मनी लूगिया मना आदात के जफरा बारिते नंबर चिंचो रंदा जतक कुछ इस नंबर पता ये होती छोकरी इमदाद था गुश्ती में अन्नू फोन देखा मन होती किसी का मोबाइल चारे
مزاد کے آبا نمبر کے زفر دیتا موبائل بنا دیں میں دمانا زفر کو زفر تاکان سرو پریشانت منا گوشتی کہ گاڑی لوٹا نمبر طبیعت شر میں اسپیتال بنا من اما دمانا چوتی موبائلہ کریم کارے ایک پچکو تو کاری بک 2 منٹ اگت نگوس سگت کے زفرہ منا پورکو کہ میں جہلا بھی آئے منگوش جہلا میں صبر گاڑی نزدیکا رستا گاڑی کے گوڑا مشمر تواقع من لوٹت کے عمل جان جہلا گوشتی تکلیف ہوئی گوشتی گاڑی چکے مائی گاڑی سوار کرے تچکا دی پا اسپیتال بنا یک منٹی نگوس سگت کے زفرہ منا پون کو تو گریو گا تو کچھ گا کہ گاڑی ضرورت نہیں تو پورسا بیا من اچھو تچگا لگے تا من دس کے عارف حکیم منی کر رہا گوزا گئے من عارف حکیم دست گفت من کچھ برے پورسا عمل طبیعت شاہ گیا من تچان سریال سرا تا ہفتمی پلورا سر بیتے لوگ تہا گریو گزاریت زفر سر جرگات زفر گریو گانت عمل کمرہ تھا تحتی سرا وشانگی چیا عمل جان وشوابت آشمی کیسرا چما پسکی بتگت و چما سک باز دور بورتی گت انچے جا گیا کیا یہ پڑا واتر گت عمل زفرہ 20 اپریل 2021 کے شپ 9 نیمہ 16 سال 2 ماہ گمراہ منگارڈن کراچیا کوڑگیں ان روز یلانات و مقدومازی قبرستان وشوان اصلا کیسرا حمل جان شکست ندات بلکہ کیسر حمل زفرہ شکست دات آئیے جنزی ودی کت کینسر علاقہ مرسی بلوچستان کنڈا ملک کا چدر ہر جگہ کیسر علاقہ محلوق پارت کر آنی علاج یاترا وسواق کرنا عمل جانے کیسر پت اوسٹ ویلفیئر آرگنائزیشن احساس ویلفیئر آرگنائزیشن بڑے مزنی ادارہ جوڑ دیتا کہ آہاں پر راج عظمتا لانگ پستا وہ ہمیشہ نہیں جہد و جپا ہاں بازے کینسر نادروا وشدراہوں بتا بلے عمل جانا امید ہے انچے چراغی والد کیا یہ روشنتا کیا متا دنیا بازاری دروچی رنگ و نورے جا گئیں دنیا بازاری دروچی رنگ و نورے جا گئیں منی دنیائے دروچی سیل یلدہ تو زیری ترانگی سوگات نکنے زیری ترانگی سوگات نکنے تو یک روچی مناو یات نکنے تو یک روچی مناو یات نکنے او تو چونی مہروانی مردمی ہے تو چونی مہروانی مردمی ہے دلا سی منی بندات نکنے دلا سی منی بندات نکنے تو یک روچی مناو یات نکنے تو یک روچی مناو یات نکنے چوشی تی دوستیا سر واسطگاما چوشی تی دوستیا سر واسطگاما نشانی مود ٹالی دات نکنے نشانی مود ٹالی دات نکنے تو یک روچی مناو یات نکنے تو یک روچی مناو یات نکنے